Welatê kî derê? Welatê Amerîka. Bû yekem car kê dît? Amerîka. Kê dît? Amerîka. Ne navê wî şexsî bû me bêje. Ev ê got Kolombos. Kolombos. Siyara rast. Kolombos rast rast rast. Hala tin çi dibêjin bo bersiva wê ku dibêjîtin welatê Amerîka bû yekem car Kolombos dît. Havalet me, ku dibêjim havalet me ji wasan çi dibêjin? Psiyara te ya dirist e sehet xweş. Çaplayekê bolê den. Te pîroz bîtin hediya sponserê bernama Vîmpas Newroz Tîlîkom, Newroz Tîlîkom rêber. Diyariyek bû te amade kirî. Te pîroz bîtin seheta te ya xweş. Çi hesteye ku te ev diyariye birdibû hatiye bi Kurdistanê ku welatê hewa ew cê tu lê mezin bûyî ev tişte nîne. Ya ez hevkî şaş dimînim ya min çek wanî ko nedîti. Ez gelek spasiya we dikim. Gelek xweş rind e. Bernama we spas dikim. Em jî spasiya te dikin û pîroz. Okay, te pîroz bîtin. Wisa çi min çi dikî derda li min zêde dikî Mirîna di min vedikî emrê mayê talan dikî Tu wisa li min çi dikî derda li min zêde dikî Mirîna di min vedikî emrê mayê talan dikî Tu gülüz bülbülü temme Tüzini ezmemi teme. Heta sağbım lü dünyayı Tu yameni ezi temme. Tu gülü ez bülbülü temme Tüzini ezmemi teme. Heta sağbım lü dünyayı Tu yameni ezi temme. Bes aksa. Seheta te ya xweş rengê te herê sax bîtin gelek xweş bû. Ev program e bi sponseriya Rêber dê hête pêşkêşkirin. Belê bînerê têja me çend psiyarê dîş helvê helqê dayet amade kirîn. Diçîn hedef xelkekî ku dê kî diyariya me ya sponserê programê vîn pas betin sponserê programê me Newroz Tîlîkom Rêber e. Gel me da be. Bîneranî ez xoşewîst li şwênekîn ke دوو هاوسەری زۆر ئازیز لە لای یەکتر دانیشتوونە خەڵکی کوێنە مامە؟ خەڵکی خانەقینن بەس دەمێکە لە بەغا دانیشتونە. ئێمە ماڵێکمان هەیە لە دهۆکیش شقەمان هەیە هاتین لێرە لە هاوینە لێرە دانیشین. دەستەکانتان خۆش بێ لەشتان ساغ بێتن. دادە چ کارەی تو؟ والله ربت بيتم لە ماڵ دانیشتمە نە ناکەم. زۆر چاکە یعنی هیچ وەزیفەیەکت نییە. ئۆکێ تۆ بۆ مانگی ڕەمەزانی پیرۆز چۆن خۆت ئامادە کردووە؟ والله یعنی حازری خواردنەکان چیت حازر کردووە؟ ئۆکێ چیت حازر کردووە؟ ئێستا هەموو شتی سەنم بۆ ڕەمەزان ئا و لە مڕێ ئا ترشیاتە و ئا گوشتەکان ئا. دادە بڕوا بکە من هیچ لە خواردنەکان نازانم بەڵام من ئەزانم کە دایکم بینیوە ترشیەکان حازر دەکرد گۆشەکەی دەردێنە حەمبەکانیان دەردێنە. ئەرێ ماما تۆ هاوکاری خێزانەکەت دەکەی کاتی مەسەلەن بەرەبەنگدانە زۆرتان برسیە بەس ئافرەت ئیش دەکات و هاوکاری دەکەی؟ نەوەڵڵا. بەخوا ئاوەکە ئەڵێ ئەو بۆم بێرە. چۆن دەبێت؟ هیچ ناکە هەمووی خۆم ئاخر کچکم بەگەڵم بی ئەر چەند ساڵە هاتم ئێستا شوی کرد ئەو. بە تەنیای و هیچیش هاوکاری ناکاتن. هەر هەردووکمان. کەواتە دەبێ هاوکاری بکەی مامە چۆن دەبێتن؟ هاوکاری زانی چۆکەم ئەگەر ناتوانین شتێ بکە چون لە مەطعم نانەخۆی بکەم. ئەمەش هەر باشە ئەمەش هەر هاوکاریەکی ترە. ئۆکێ ئامادە نە پرسیارتان لێ بکەم؟ تیشکی خۆر بە چەند چرکە ئەگاتە عەرزەوە؟ تیشکی خۆر تیشکی خۆر تیشکی خۆر خۆر ئەشعەی خۆر بە چەند چرکە ئەگاتە عەرزەوە؟ پرسیارەکە تێ ئەگەن وایە؟ ئا من تێگەم. کەواتە تۆ تێ ئەگەی پرسیارەکە؟ تمام پرسیارەکە بە عەرەبی پێی بڵێ تیشکی خۆر. قد توصل للقاع. تیشکی خۆر. كانت عمودية 21 نازانم. زۆر ئاسانە دادا من هاوکاری دەکەم چونکە پیاوەکەت هاوکاریت ناکاتن هەندێک شتی بڵێ ئەگەر یەکەم جار گوتت ئەگەر نزیکت کردەوە پێ دەڵێم نزیکت کردەوە ئەگەر نا پێ دەڵێم بڕو سەرتر یان بڕو خوارتر من هاوکاری تو ناکەم گوتت یەک سانیە وانە وانە بوو لە بانە و لە تاخەرە چەند ثانی بەس بە چەند سانیە ئەگاتە عەرزەوە. والله ما ئەزانم يمكن 21 دقة نام 21 ثانية نازانم أول. 21 دقە. أو 21 ثانية. دادا من پێم وتی هاوکاری دەکەم وایە لە یەکەم ژمارە هاوکاری دەکەم چونکە ئافرەت هەمیشە بۆ ئافرەت دڵسۆزە بزانە پیاوکەت هاوکە هەو نەبوو ئەو نەبوو جارێکی دیکەش بڵێ مەجالت دەدەمێ. بەسانی توای بە چرکە بەسانی. چەند ثانية؟ پێنج ثانية بۆ؟ پێنج ثانیەش نەبوو بەداخەوە دادا زۆر حەزم دەکرد ببیتەوە. بانە و تاخوارە و لە ژێراو. ئارێ لە ئاسمانەوە تیشکی خۆر لە خۆرەوە تاکو عەرز بە چەند سانیە بە چەند چرکە ئەگاتە عەرزەوە. ئەزانم لە ثانية و ئەو بانە و لا لە ژێراو يعني لە ثانية زیاترە و دو ثانية سه ثانية. دادا چۆن ئەبێ واگەرە من وام پێوتی کەواتەم بەر بزا بە پێ دەڵێ من دیارەکەش نادەمێ. والله دي تۆ گوتت 21 گوتم نا گوت کەواتە گوتم هاوکاری دەکەم گوتم بیڵێەوە گوتت پێنج وایە؟ پێنج باشە. مامە تو دەڵێ وایە یان نا؟ نا کەمترە. کەواتە ئی توش وا نەبوو. دادا ئی توش غەڵەت بوو زۆر داوای لێبوردن دەکەم بۆ جارێکی دیکە زۆر خۆشحاڵ بووم. تۆ ئەتوانی ڕووداوێک بی هەرچی هەیە تاڵیا شیری تۆ ئەتوانی معجزە بی وەک خدایێ لەسەر زەوی تۆ ئەتوانی ئەفسانە بی وەکو کتێبێکی دەستخەت ئەتوانی زاڵمانەش بی وەکو وڵاتێکی. خدایم جی وەک هەمی کەسە و هەمی کەسە نفسی شت وەک پەرین و کەش نەزە وەکی هەمی کەسە. کەیفەمە گەلێک بهەیبێتێ و چاوێ مەژیل بێ ڕۆژێ انشالله رب العالمین ڕۆژێ انشالله. بخارن و تشتا تا چه حاضر کریه؟ خودی وەک ڕۆژانە بەس بارا بدر ئاو برنج چکو ما گەرەک هەش ئاو برنج گەرەک ئەم زادی دیپای گرانە. بۆ پاشی و وەختێن ڕاد بنەڤەنگ تشتێن سەرتێش داد خۆن یعنی سپێدەیا نان سپێدەیا یانن ئاف و برنج و کتن و نزانم ئەوان تشتات خۆن. خودی هەکوت بژم شەکن بی هەر دو پێک بە خوشم یعنی ئەو ژی بین و ئەو ژی. این کار نازانن چه؟ خودی پیتای نگره بله دام سر باسط قلاندن بالا. خدای هم عجیبه قلاندن بالا. هاری کاری ها که البردسته ها مثلا کرفسی هیرکه بیفازا هیرکه گوشتی هیرکه مانه حتی هوای خوش تو دیری تو بو چه خونه زیگی من ها که کدو پیچک خونه زیگی ما بکه کدو بزن که او چه خارنا چت کن خارنه توت چوانن و تو چت شما هشتی سپاس نه خیندیه؟ نه والله از دیگه به آفرت ما بله بله از اخلاق. اوکی صحت هوای خوش بسیار خود تازه دل هوا کم و تیشکا روژه چند ثانیه گت عرضی یا آسانه گلک آسانه دلوی پرسن آپان کفر خود کرد. وەک هەکت بژی حەتا ڕۆژ دەرکەویت سپێدا تیشکا حەتاوێ نابژمەتە سپێدە یا نیڤڕۆیا بەس تیشکا حەتاوێ چەند ثانیات گەتە عەرزی. دبتەک نیڵس نانی ثانیە دقنە دقیە خودی. Psiyare jî va roja hani gelek nêzîk bû min gulê bû jî bes tekê hizir tê dibin. Ya ji min be. Dîpîtekî hin jî nêzîk O hinda asan okey ez ê bute nêzîk e. Tu tiştekî bêje eger ya nêzîk bû dibişme te ya nêzîk e eger ya dîr bû dibişme te ya dîr e. Ya ji me dî hizirê min nabî te deqek jî. Ane. Mane Türkiye. Dehtin abin. Min got bute ez arî kariya te ke mane. Zorî me psiyore yani gelek zîka gulê bû nabî te berî heyveke jî ji bernamecekî. Okey taze vîn TV ya digel te û navê programê jî Vîn Pas e û bi sponseriya Newroz Telekom Rêber e. Ev e zor spas. Te gotî 10 çirke, 10 saniye. Okey min got bute ez arîkariya te ke mane. Te gelekî gotî. Yani gelek gelek niye bes yani gelek. Nîne. Heft. Heşt. Şeş. Ya. Heşt. Çar pênc. Were me arîkariya wê bikin. Ne pênc e? Heşt. Aferin çaplekê polê der xwe min mecal nedon ku bijim me wasa gelek baş bû siheta te ya xweş te dê çenda zîrek bû xwe mecal jî nedo eweng bêşin siheta wê ya xweş mane afreta malê ye û şolet ma enî afret me ya heye ya malê şolet malê dibêje ez afreta malê me ez çi nizanim na çê bîtin mane yanî em çên biçîkêt me telebe ne meselen xuşka min birayê min biçîkêt min melumata dilwa wergirên vêt mirov berdewam dî melumata vebîtin siheta te ya xweş te pîroz bîtin diyariya Newroz Telekom Rêber ev diyariye ya bo hewa amade kirî te pîroz bîtin û sihet xweş 8 çirke bû 8 saniye bû okey wextekê xweş bû hewa gelek xweşhal bûn spas bû hewa em ê hatîne kotaya القامة ev şeve bes ez hez nakim biçim ez hez kem gelin û berdewam bim bes çi niye şeve ka dîkenê em û pasa vîn pas programê vîn pas û pasa me dil cihekê dîkenê rastîn û dihêne xizmeta hewa ta bernamekê dîke xatira hewa.